سلام گلیں راج، شما چارگیں منی یوٹیوب چینل NTK بلوچ ءَ۔ گلیں راج، مرچی ویڈیو استاد عارف بلوچ ءِ البم نمبر 16 ءِ سرا ایں و مہروان چاروکاں، اے البم نمبر 16 ءِ سرا ما شمارا مکمل سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری کنیں و اگاں شما استاد عارف بلوچ ءِ چاہنے والا ایں، گڑا یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، استاد عارف بلوچ ءِ البم نمبر 16 ءِ نام ایں شہار ءِ پلو۔ او گلیں چاروکاں، ایشی تہا استاد عارف بلوچ ءَ ٹوٹل سوت گوشتگ نو۔ اے نوئیں سوتانی شاعر کئے ایں و بول کجام، بیائیں شمارا سرپدی دیں و سازندہ ان سرا ما ہم اے البم ءِ شمارا سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو آخر تک ہمراہداری کنیں۔ او گلیں چاروکاں، پہلا سوت چو اے وڑا ایں کہ جنے دست ءَ ماں مکاں وتی گو منگلی، غلام حسین شوہاز ءِ پر بستگیں شعرے۔ دومی سوت چو اے وڑا ایں کہ جنے شررنگ تو، جنے شررنگ، او گیدی سوتے۔ او سیمی سوت چو اے وڑا ایں کہ چا گلے ہلکا بے سر و سامانا شتاں۔ اے سوت ءِ شاعر انت سید ظہور شاہ ہاشمی۔ او چارمی سوت چو اے وڑا ایں کہ یک فہم ءَ گوں مجاں گم ءِ آسا نبا کنے، نمیرانیں مبارک قاضی ئیگیں۔ پنچمی سوت چو اے وڑا ایں کہ تو زیمر ءِ پھلانی دل ءِ، غلام حسین شوہاز ئیگیں۔ ششمی سوت سازگر، سازگر، نمیران مبارک قاضی ئیگیں۔ ہپتمی سوت گلی ملو بیا ترا نازیناں، غلام حسین شوہاز ئیگیں۔ ہشتمی سوت چو اے وڑا ایں کہ ہاتر تہی گرانیں تقصیر نی دلا، دل چو کپوت نالی ہما سبز ءِ ہاترا۔ یک گیدی سوتے۔ بزاں کہ آخری سوت، نہمی سوت چو اے وڑا ایں کہ لیلڑو لیلاڑو لڑو لاڑو، غلام حسین شوہاز ئیگیں۔ مہروان چاروکاں، ایشی تہا سازندہ چو اے وڑا ایں کہ میوزک سرا کار کتگ استاد ظہور خان زیبی ءَ، بینجو سرا استاد عبدالرحمن ءَ، ریکارڈنگ کتگ شاداب اسٹوڈیو کراچی ءَ۔ او مہروان چاروکاں، عارف بلوچ ءِ ہمشت البم نمبر 16۔ اے البم تہا زیادہ تر سوت مبارک قاضی و غلام حسین شوہاز ئیگاں۔ یک سوت تہنا سید ظہور شاہ ہاشمی ئیگیں و دو سوت گیدی سوتاں کہ استاد عارف بلوچ ءَ وتی اے البم شہار ءِ پلو ءِ تہا گوشتگاں۔ مہروان چاروکاں، ہمشت استاد عارف بلوچ ءِ اے البم شمارا ما سرپدی دا۔ امید کناں شمارا ویڈیو دوست بو، دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں، سبسکرائب کنگا بے حال مبیں، پرچا کسی ءَ کہ مئے چینل سبسکرائب نہ کتگ، الم سبسکرائب بکن۔ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو وتی جندے بلوچی شادیں زبانا گوں دست کپی۔ بداریں وتی کیارا، ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نور شما سرا سال و ساچان باتاں۔ اللہ میاری۔